کي سماعت ڪنداسين انشاء الله تعالي. الله تبارڪ و تعالي توهان اسان جي ايمان کي تازگي عطا فرمائيندو. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأزواجه وأصحابه. وعلماء امته وصلحاء ملته اجمعين. اما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ان الله مع المتقين. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الڪريم. پير منهنجا بادشاهه جيلاني جليل دادلا درگاهه جا خاوند جا خليل حسيني هيڻو آهيان اڄ واهر ٿيم وسيل داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل. ذلت ڪيو مذليل رس بادشاهه بغداد جا. ميري لب پي رات دن هي تيرا نام غوث اعظم تيري ذڪر سي بني هي ميري ڪام غوث اعظم. حمد ۽ صلات کان بعد صدر محفل قبله سائين سيد عبدالرحمان شاهه بخاري دامت برڪاتهم العاليه. اڄوڪي پروگرام جا مانوارا مهمان، ذي وقار علماء ڪرام و حفاظ ڪرام، معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو. الحمدلله حاجي سکيو ڳوٺ جي بزرگن جوانن گڏجي محبوب سبحاني قطب رباني شهباز لامڪاني قنديل نوراني هيڪل يزداني سيدنا و مرشدنا سيد عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي يارهين شريف ملهائي آهي. دعا ٿا ڪيون ته بادشاهه پير جي صدقي، يارهين شريف جي صدقي، الله سائين هن ڳوٺ کي، مسجد جماعت کي، وڏن ننڍن کي، اسان جي مائن ڀينرن کي آباد ۽ شاد رکي. بالخصوص جن جوانن همت ڪري بادشاهه پير جي يارهين جو اهتمام ڪيو آ، خدا انهن جا ٻنهي جهانن ۾ ٻيڙا پار فرمائي. مون اوهان جي خدمت ۾ ۽ ٻئي نمبر ۾ هي سارو پروگرام اسان جي برادر عزيز خطيب اهل سنت سائين مولانا عبدالرزاق طاهري جن جي نگراني ۾ جاري ۽ ساري آهي. مديني جي سائين فرمايو، زينوا مجالسڪم بالصلوة مؤمنو مسلمانو جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلوات سان سينگاري رکجو. اچو ته وڏا، جوان، ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائين ڏي موڪليون، جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن بابرڪت پروگرام جو سينگار بڻجي پوي. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ان الله مع المتقين. الله سائين فرمائي ٿو بيشڪ مان الله پنهنجن ولين سان گڏ. سبحان الله. اولياء الله سان گڏ آهيان، پرهيزگار ٻانهن سان گڏ آهيان. منهنجا پيارا مسلمان ڀائرو! ٽائيم کي بچائيندي وڏي تشريح ڪونه ٿو ڪيان. صرف توهان کان پڇان ٿو ته رب ٿو فرمائي مان اولياء الله سان گڏ آهيان، ولين سان گڏ آهيان، توهان ٻڌايو ڇا اسان سان رب گڏ ناهي ڇا؟ ابا پاڻ سان رب گڏ آ، هر جاء هر هنڌ موجود آ. هاڻي رب ڪئي آ تعريف پنهنجي ولين جي ته مان انهن سان گڏ آهيان ۽ اسان سان به گڏ آ ته پوء هاڻي ولين جي ڪا ڪهڙي تعريف ظاهر ٿئي؟ پاڻ سان به گڏ، ولين سان به گڏ آ. علماء ڪرام فرمائن ٿا، اسان عام ماڻهن سان الله گڏ آهي، پر ان الله مع المتقين الله پاڪ ولين سان هيئن گڏ آ جو ولين جي دلين منجهه رب رهندو آهي. سبحان الله. اسان سان رب گڏ آ پر اولياء الله جي دلين ۾ رب ڪريم رهندو آ. بيٽا عيسيٰ رحمة الله عليه تڏهن فرمايو، پاڻ فرمايو ٿو وڃي ڇوڙ پار، ادا هت نه ڳولي هوت کي، لڪو ڪو نه لطيف چئي، پارو ڇو ڏي پار، پوء تون ناهي نيڻ نهار، ته تون به وڃي. دوست جو. سبحان الله. پر هڪڙي پنجاب جي عاشق هن آيت ڪريمه جو مفهوم تمام قرآن شريف جي روشني ۾ واضح ٻڌايو. فرمائي ٿو نحن اقرب ڪهندا ڪهندا. سهڻا ساڏي ويڙهي آيا، حبل الوريد the سيج وڇا ڪي ساڏي اندر ڊيرا لايا. وفي انفسڪم the شمع جلا ڪي ساڏا لولو آ چمڪايا. اعظم يار وسي وچ گهر the اسان ايوين شور مچايا. سبحان الله. ته دوستو اسان توهان سان به رب گڏ آ پر الله وارا ڪهڙا الله وارا؟ رب ڪريم فرمائي ٿو، والذين يبيتون لربهم سجدا وقياما اهي منهنجا اولياء الله جن راتين جا اجاڳا ڪري وچن ۾ ڳارا پائي سڄي رات عبادت ڪري جن مان رب کي ريجهائي راضي ڪيو آهي. سبحان الله. الله سين ٿو فرمائي، پوء اهي اهي جوان آهن جو ولهم الموليٰ فله الڪل جن جو رب انهن جو سڀ. لسان الفقراء سيف الله، الله وارن جون زبانون رب جون تلوارون آهن. هاڻي پاڻ ٻڌايو ته ڀائي دستگير ٻڌل ٻيڙو ڪيو. فلاڻي بزرگ وڻ کي حڪم ڪيو ته وڻ هلي پيو. اهڙيون ڪرامتون الله وارن جون ٻڌندا آهيون. منهنجا پيارا دوستو! هيء انهن وٽ الله جي طاقت آ، انهن جي اندر خدا جي طاقت رهي ٿي. ڏسو، هڪڙو ماڻهو آ، اڀرو آ، ڪمزور آ، ان کي جن اچي ويو، جن. ۽ اهو پاڻ ته سيد عبدالرحمان شاهه جهڙو سنهڙو آهي، پر جڏهن جن اچي ويو ته انهن کي 10 ماڻهو قابو ڪري نه پيا سگهن. انهن کان هٿن مان ڇڏائي ڇڏيو. ڪنهن ماڻهو چيو، ادا، هي آهي ته اڀرو، توهان جي قابو ۾ ڪونه ٿو اچي. ته انهن چيو، ادا، هيء هن جي طاقت ڪانهي ڪا جن جي طاقت آهي. اها طاقت ته هر ڪو مڃي ٿو، جن جي طاقت آ، ان جي ڪري اسان کي جهل ڪونه ٿو ڏئي، قابو ۾ ڪونه ٿو اچي. منهنجا پيارا دوستو بزرگو! هاڻي اکيون هن جون آهن، نهارڻ جن جو آ، هٿ هن جا آهن، طاقت جن جي آ، پير هن جا آهن، طاقت جن جي آ. منهنجا پيارا دوستو! اسان چئون ٿا ته بيوقوفو! توهان هڪڙي ماڻهو ۾ جن اچي ٿو، ان جي طاقت کي ته مڃو ٿا، پر الله وارا جن جي دلين ۾ رب ڪريم رهي ٿو، پوء انهن جي طاقت جو اندازو ڪير لڳائي سگهندو؟ پوء الله سائين ٿو فرمائي، حديث قدسي آ، جڏهن اهي منهنجا ٻانها عبادتون ڪري، نفل پڙهي، مون رب کي راضي ڪندا آهن، پوء اکيون انهن جون هونديون آهن، نهارڻ واري طاقت منهنجي هوندي آ، هٿ انهن جا هوندا آهن ته انهن هٿن ۾ طاقت مان الله جي هوندي آ، منهنجا پيارا پير انهن جا هوندا آهن، هلڻ واري طاقت مان رب ڪريم جي هوندي آ. معلوم ٿيو ته جن جي ماڻهو ۾ اچي، ان ۾ جن جي طاقت پيوست ٿيو وڃي ته پوء انهن الله وارن جي طاقت جو ڇا مقام هوندو، جن جي دلين ۾ رب رهي ٿو. سبحان الله. هاڻي اها ڳالهه دل ۾ رب رهي ٿو، منهنجي محبوب ٻڌايو. الله جا محبوب جڏهن حج تي آيا حج تي ڪعبة الله شريف جو طواف پيا ڪن، طواف پورو ڪيائون، طواف پورو ڪيائون، هاڻي ڪعبي ڏي مهاڙ ڪري بيٺا. ڪعبة الله شريف. الله جي حبيب فرمايو، ڪعبه! تنهنجو وڏو شان آ، وڏو مقام آ. تو. تو وٽ الله جا ٻانها اچي رب جي عبادت ڪن ٿا، تنهنجو طواف ڪن ٿا، وڏو ادب احترام آ تنهنجو. ان اول بيت وضع للناس للذي ببڪة مبارڪا وهدي للعالمين. سبحان الله. ادا پئسي وئسي جي بيان ڪانهي پر سبحان الله جي بيان ڪڏهن ڪڏهن ٿا ڏٺن روز جلسا ڪونهي اهڙا پروگرام ٿين ٿا گڏجي ويهون ٿا ته ايترو ذوق سان سبحان الله چوان جو اسان جي ملڪ مان اهو ڪورونا جو چڪر ختم ٿي ويو. ۽ بلڪه جيڪي پري ويٺا آهيو سي ويجها ٿي ويو، مون سان ڳالهايو، ڪلاڪ به ڪيو آهي. دوستو ته ڪم سي ڪم سبحان الله چئو، سبحان الله چوڻ سان اسان واري روحاني بيٽري چارج ٿيندي آهي ۽ اوهان جو اهو ڀلو ٿيندو جو هڪ دفعو سبحان الله چوڻ تي رب اوهان جا سئو گناهه معاف ڪري ڇڏيندو. سبحان الله. سئو نيڪيون ڏيندو، سئو توهان جا درجات بلند فرمائيندو. سبحان الله. الله جي محبوب ڪعبة الله شريف ڏي نهاري فرمايو ڪعبه تنهنجو وڏو شان آ ان اول بيت وضع للناس تون خدا جو پهريون گهر آهين جيڪو ساري ٻنهي جهانن جي لاء رحمت به آهين ته برڪت ۽ هدايت به آهين. سبحان الله. هڪ عاشق فرمايو، واهه منهنجي مالڪ جو گهر بيت الله، واهه منهنجي مالڪ جو گهر بيت الله، اچ ڏسڻ سان دل ٿي ٺري پاڻ ڏنائين قبلو ڪري. واهه منهنجي خالق جو گهر بيت الله. سبحان الله. آدم کان جنهن جي ابتدا سهڻي نبيء تي انتها سهڻي نبيء تي انتها طواف سان ٿي ٻيڙي تري، طواف سان ٿي ٻيڙي تري، پاڻ ڏنائين قبلو ڪري، پاڻ ڏنائين قبلو ڪري، واهه منهنجي مالڪ جو گهر بيت الله. سبحان پيارا مسلمان ڀائرو! الله جي محبوب ڪعبي شريف ڏي نهاري فرمايو، ڪعبه تنهنجو وڏو مقام آ، وڏو شان آ ۽ ڪعبو اهڙو وفادار آ، قيامت جو ڏينهن ٿيندو، سيد عبدالرحمان شاهه بادشاهه 7500 ملائڪ ايندا ڪعبي کي وٺڻ، ڪعبه هل. رسيون پائي ڪعبي کي هلائڻ جي ڪوشش ڪندا پر ڪعبو چرندو به ڪونه. ڪعبو چرندو ئي نه. منهنجا عزيز دوستو بزرگو! پوء ڪعبة الله شريف کي ملائڪ چوندا، ڇا جي لاء ڪونه ٿو هلين؟ ڪعبو پاڪ فرمائيندو، اڳ ۾ وڃو پوري دنيا جا حاجي اٿاري اچو. جيڪي منهنجا طواف ڪري ويا آهن، جيڪي حج ڪري ويا آهن، تفسير ساوي واري لکيو آهي، ڪعبو چوندو اهي حاجي عمري وارا وٺي اچو، اهي مون سان گڏ بيهن ته پوء مان هلندس. پوء اهي ملائڪ لهي پوندا. سڄي ڪائنات ۾ حاجي سٺي ڳوٺ ۾ ٿيندا. امام لال ڪراچي هوندا انهن کي وٺي ايندا. سڀ وٺي ڪعبي ۾ ٿيندا. ڪعبه هاري هل ڪعبو فرمائيندو نه اڃا اهي ماڻهو مسڪين ستايل جيڪي اچي ته ڪونه سگهيا پر مون کي ياد ڪري روئيندا ها، مديني کي ياد ڪري روئيندا ها، چوندا ها ڇو ٿا هر هر حڪيمن ڏي مون کي کڻو، ٺيڪ ٿيندس مدينو گهمائي اچو. منهنجي دردن جي دوا هت ڪانه آ، منهنجي دردن جي دوا هت ڪانه آ، مون کي مدنيء جي در تي پڄائي اچو. مون کي اميد الله ۾ آ گهڻي، مان مديني ڏي ويندس ڪندو رب ڌڻي. مان مديني ڏي ويندس ڪندو رب ڌڻي. جيڪي هن سال ماڻهو مديني وڃن، جيڪي هن سال ماڻهو مديني وڃن، تن سان منهنجو به نالو لکائي اچو. ڇو ٿو هر هر حڪيمن ڏي مون کي ڦرو. چاڪ ٿيندس مدينو گهمائي اچو، ڇو ٿو هر هر حڪيمن ڏي. مان غلامي سدائين سيد جي ڏيان، ان جي در تي ويٺو ٻهاري ڏيان. مان غلامي سدائين سيد جي ڏيان، ان جي اڱڻ تي ويٺو ٻهاري ڏيان. خير منهنجو گهرو ٿا جيڪڏهن بس مديني ۾ مون کي لڏائي اچو، ڇو ٿو هر هر حڪيمن ڏي. سبحان الله. ڪعبو فرمائيندو، اهي به وٺي اچو، سڪايل وٺي اچو، اهي وٺي اچو. جيڪي پنهنجي ڳوٺن ۾ حاجي ڏسندا ها، عمري وارا ويندي ڏسندا ها، منهنجو فوٽو ڏسندا ها، روئيندا ها، چميون ڏيندا ها، انهن جو به منهنجي مٿان حق آ، انهن کي به وٺي اچو، مون سان گڏ بيهن ته مان اوهان سڀني کي وٺي الله جي بارگاهه ۾ هلان، پوء اهي منهنجا حبدار، انهن کي بخشرائي مان پاڻ سان گڏ وٺي جنت ۾ داخل ٿيان. سبحان الله. صلّي الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلّي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. پاڪ محبوب مديني جي مير فرمايو، ڪعبه! تنهنجي عزت عظمت کي مان رسول الله جو سلام آ، پر هڪڙي ڳالهه ياد رکجان، الله جي بارگاهه ۾. خدا وٽ. هتي نه سهي، خدا وٽ. جتي هلڻو آهي حساب ڏيڻو. ان پاڪ رب جي درٻار ۾ مون کي منهنجي رب جي عزت جلال جو قسم ته منهنجي امت جو ڪامل ايمان وارو مؤمن توکان ته شان ۾ عزت ۾ مٿي آ پر خدا جي عرش عظيم کان به مٿي آهي. ڇا جي لاء؟ ان جي لاء ته تون خدا جو گهر ڪعبو آهين، پر حقيقت ۾ گهر نه آهين، مجاز ۾ گهر آهين. تنهنجي اندر الله مستقل رهي ڪونه ٿو، پر جيڪو منهنجي امت جو مؤمن آ، ان جي دل ۾ منهنجو رب رهندو آ. الا بقلب عبد المؤمن، مگر مؤمن جي دل ۾. الله سائين رهي ٿو. منهنجا پيارا مسلمان ڀائرو! هاڻي اندازو لڳايو رب به اها ساڳي ڳالهه ڪئي، ان الله مع المتقين. مان پرهيزگارن جي دلين منجهه رهندو آهيان. هاڻي الله وٽ ڪعبي کان مؤمن جو شان مٿي آ ته پوء مديني واري مير جي شان جي ڪهڙي ڳالهه اعليٰ حضرت سيد رحمت الله عليه فرمائن ٿا هاديء شهنشاهه ڪا روضه ديکو هاديء شهنشاهه ڪا روضه ديکو ڪعبه تو ديک چڪي اب ڪعبي ڪا ڪعبه ديکو. سبحان الله. دوستو معلوم ٿيو خدا وارا الله وارا جن خدا کي ريجهائي راضي ڪيو رب ٿو فرمائي مان انهن سان گڏ ائين آهيان جو انهن جي دلين منجهه رهندو آهيان. سبحان الله. هي جيڪا مون آيت پڙهي ان جي مختصر تشريح مون اوهان کي عرض رکي. هاڻي جنهن هستي جو پروگرام آ جنهن جوان جي يارهين آ يارهين وارو پير سخي سيدي و مرشدي حضرت قبله سائين سيد محي الدين شاھ جيلاني حسني حسيني رضي الله تعالٰي عنه. هي ته عام ولين جي اوهان تعريف ڪئي، حضرت غوث پاڪ ولين جو امام ۽ سردار. ڪير ٿو انڪار ڪري؟ روايت نقل ڪئي آ سائين مولانا جلال الدين رومي رحمة الله عليه جنهن خدا وارن جو وڏو شان بيان ڪيو آ، پاڻ فرمائي ٿو يڪ زمانه صحبت بااولياء بهتر صد سالا طاعت بي رياء. فرمائي ٿو الله جي ولين سان هڪڙي گهڙي گڏ گذارڻ سو سالا نفلي عبادت کان بهتر آ. فرمائي ٿو صد ڪتاب صد ورق دربار روح دل را جان بي دلدار ڪر. جيڪو سائين روميء چيو آ سو ته ترجمو ڪونه ٿو ڪيان. فرمائي ٿو ڪتاب فلاڻ ڇڏ، جي علم پڙهين ٿو ته علم پڙهڻ سان گڏ گڏ ڪنهن الله واري جو صحبتي به هججان، تنهنجو هٿ ڪنهن ولي جي هٿ ۾ هوندو، پوء اهو علم توکي تڪبر کان تڪبر ڪونه اچڻ ڏيندو. منهنجا پيارا دوستو! گهڻا علم وارا تڪبر ڪري ويٺا، اهي هڙ وڃائي ويٺا، پر جڏهن انهن وٽ الله وارن جي معرفت آئي، طريقت آئي ته منهنجا پيارا سون تي سهاڳو ٿي ويا. سبحان الله. هاڻي سائين مولانا جلال الدين رومي هڪ روايت ۾ آهي ته غوث پاڪ رمضان شريف جي پهرين رات آهي. سائين جو بابو حضرت موسيٰ جنگي دوست المعروف ابو صالح جنگي رحمة الله عليه ستا پيا مديني جا سائين خواب ۾ آيا. منهنجا پيارا مسلمان ڀائرو خواب ۾ زيارت ڪرايون فرمايون پٽ ابو صالح اٿي بيهه ته مان توکي ڀاڪر پائي مبارڪ ڏيان. سبحان الله. سائين اٿي بيٺو. هاڻي مولانا جلال الدين رومي مثنوي شريف ۾ ارشاد ٿو فرمائي، فرمائي ٿو منهنجي محبوب ڇا چيو ابو صالح سائين کي ته غوث اعظم درميان اولياء چون محمد مصطفيٰ درميان انبياء. فرمايو ابو صالح اڄ توکي خدا اهو پٽ عطا ٿو فرمائي، اهو فرزند تو وٽ اچي ويو آ، جنهن جو شان ولين ۾ ائين آ جيئن مان مديني واري جو شان نبين ۾ آهي. سبحان الله. اهڙو جوان حسني حسيني سيد اچي پيو. منهنجا پيارا دوستو! اما فرمائي ٿي، جنهن رات يارهين وارو پير آيو، ان رات اسان سڄي رات مبارڪن جا آواز ٻڌا. سبحان الله. منهنجا پيارا ان رات جن ماين کي رب پٽ ڏنا، اهي دستگير جي صدقي سڀ ولي ٿي ويا، صاحب ولايت ٿي ويا. حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه ڄائو، ڄم جي ڄام، روزو رکڻ وارو ٽيم هو، ماڻهو روزو پيا رکن، سهڻو بادشاهه پير دنيا جي تختي تي هلي آيو، منهنجا عزيز دوستو! ۽ بانگ ٿي وئي، اما فرمائي ٿي، مان پيرن جي پير کي ٿڃ پيارڻ جو ارادو ڪيو ته سهڻي دستگير اکين سان نا ڪئي، زبان حال سان عرض ڪيائين منهنجي اما! ٻار وڏا ٿيندا آهن، عاقل بالغ جوان ٿيندا، پوء روزو رکندا، انهن تي روزو تڏهن فرض ٿيندو، پر مان پيران پير ٿي آيو آهيان، رب ٿو فرمائي، دستگير تنهنجو هاڻي کان روزو شروع آهي. سبحان الله. اما جي فرمائي، جي گهٽيء مان آمنه جو لال گذرندو ته هفتي تائين خوشبو پئي هلندي. سهڻو بادشاهه پير به جنهن گليء مان گذرندو هو اتي به هفتو خوشبو رهندي. منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي جسم مبارڪ تي مک ڪانه ويندي هئي ۽ اما جي فرمائي ته پيرن جي پير بادشاهه پير جي جسم تي به مک ڪانه ويندي هئي. سبحان الله. هاڻي ٻچن ڪرامتن جي لاء دوستن چيو آ الحمدلله اسان جو ڀاڻيجو سي مولانا مير حسن جتنيجو هاڻي پنهنجي کوکرا پار واري غوثيا موزن به لڳو ماشاءالله تقرير به شروع ٿي ٿي منهنجو تنهنجي پاڙي ۾ آهي مون کي به ٿورو جلدي آهي دستار وٺڻ جو موسيٰ ڳوٺ ۾ تون اچ 10 15 منٽ جماعت کي پنهنجو جوهر جوهر ڏيکارجان پوء دعا کڻي هلن وري ٻه ٽي ڪلاڪ ننگر ۾ لڳو نه ننگر پوء به هلندو پيا 15 منٽ ته اهڙي نموني سان ٿورو ئي ان جو ڊپ خوف اهو به ختم ٿي ويندو ۽ آهسته آهسته تقرير ۾ جيڪو آهي سو ان جي زبان کلي پوندي. اهو مقصد هاڻ اچي ويو آهي. آئون هڪ ٻه ڪرامت پنهنجي جن جلسو ڪرايو آهي انهن ڪئي آهي، اهو اوهان جي خدمت ۾ عرض ٿو ڪيان. اوهان سڀني کي عرض آهي ته سڀئي ملي چئو صلّي اللّٰه عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو هي حضرت غوث پاڪ جو مختصر مون اوهان کي تعارف ڪرايو. ڪتاب لکن ٿا. بادشاهه پير وٽ ماڻهو دعوتون کڻي ايندا ها، دعوت. پوء هڪڙو پوڙهو مريد هو، پوڙهو، اهو سائين وٽ آيو، چيائين، سهڻا منهنجي دعوت قبول ڪر. سائين بادشاهه پير چيو، هڪڙي مريد کي آزمائي ته ڏسو. رڳو چانهه جي دعوت ڪئي، ماني جي ته ڪيتري پاڻي ۾ سر جو سودو ڪندا يا ڪونه؟ پوڙهي مريد کي چيائون، دعوت قبول آ، پر منهنجي سواري کي ڪجهه کارائيندين؟ چيس، ڀلا اها ڪا ڳالهه آ؟ هن سال جبل وٺو آ، تنهنجو گهوڙو اوچو هوندو، پٽي پٽي گهڙيون پٿرائي تو ڏانهن آندو هوندو. سائين فرمايو، اهي پير ٻيا جيڪي اٺن ۽ گهوڙن تي سواري ڪندا آهن، مان پيران پير آهيان، شينهن تي گهمندو آهيان، شينهن منهنجي سواري آ. عرض ڪئي، سائين مان ٻڌو آ، شينهن گوشت کائيندو آ، ڀلا هڪڙو ٻڪرو اوهان جي لاء ته هڪڙو ٻڪرو شينهن جي لاء ڇا ڪيان؟ سائين فرمايو، اهي شينهن ٻيا جيڪي گوشت کائيندا آهن، هي منهنجو جيڪو شينهن آ سواري، اهو وري ماڻهوء جو گوشت کائيندو آهي. انسان جو گوشت کائيندو آهي. فقير پوء ڪري سگهندي؟ فقير محبت وارو هو، عرض ڪيائين، سهڻو اوهان تاريخ ڏيو، ٽائيم ڏيو، مان ۽ منهنجي ڪراڙي پوڙهي گهر واري اڃا حيات آ، منهنجا 11 پٽ جوان آهن، توهان صرف اچو، مون گهر اچي ٿئي، جي ڀينرو مهمان، تاڻي تنورن ۾. ڦيري هڻان ڀاڻ، پوء بيڪل سودو آڻ، سر گهر گهوريان سيد تان. سبحان الله. اوهان اچو ته سهي، اچو، منهنجا پٽ حاضر، مان حاضر، منهنجي گهر واري حاضر، پيرن جي پير بادشاهه پير تاريخ لکرائي، فلاڻي تاريخ، هل وڃي دعوت ڏي ماڻهن کي، اسان اچي وياسين. اها تاريخ آئي، سهڻو غوث پاڪ هليو، جڏهن هن جي ڳوٺ پهتو، ڳوٺ فقير ڀڄندو آيو پوڙهو، چي سائين توهان جي لاء اوطاق ۾ هنڌ بسترا وڇايا پيا، اوهان اوڏي هلي ويهو، توهان جي سواري ڪنهن وڻ سان ٻڌرايون ٿا ڇانو ۾، سائين فرمايو، ڇانو پوء ڏسبي، ماني پوء کائبي، اڳ ۾ واعدو پورو ڪر، منهنجي سواري کي ماني کاء. سبحان الله. مان تيستائين شينهن تي ويٺو آهيان. ڪرامت هي شينهن ته ڪونه ڪرامت هئي. دوستو! سائين شينهن تي ويٺو آ. ڪراڙي پوڙهي هڪل ڏني پٽن کي ته سڀئي پٽ فرمانبردار ها، لبيڪ يا بابا، حاضر بابا، حاضر بابا ڪندا آيا، سهڻي بادشاهه پير جي سواري جي سامهون آيا، پٽ فرمانبردار ها، اڄ ته الله پيو خير ڪري، موبائل تان همراهه ڪاوڙجيو گهر ڇڏيو وڃي، منهنجا پيارا دوستو! ڪجهه ٻوڙ ٻوڙ صحيح ڪونه ٺهيو، ڇوڪرو هٿن مان ٿو وڃي، ڪاوڙيو هليو ٿو وڃي، مائٽن جو ادب ختم ٿي ويو، سڃاڻپ ختم ٿي وئي، منهنجي محبوب ڪريم وٽ هڪڙو اصحابي سڳورو ٻاراڙي جو آيو، عرض ڪئي منهنجا سائين منهنجي مٿان ماء پيء جو حق ڪيترو آ؟ منهنجي محبوب فرمايو، هما جنتک وهما نارک، تنهنجي لاء بهشت به. هتي آ ته دوزخ به هتي آ، خدمت ڪندين ته جنت ۾ ويندين، نافرماني ڪندين ته دوزخ ۾ ويندين. منهنجي حبيب فرمايو، النظر الي وجه الوالدين عباده، ماء پيء جي خدمت پنهنجي جاء، صرف ماء پيء سان کلي ڳالهائي، مرڪي نهاري، ان کي به الله سائين نفلي عبادت جو ثواب ڏيندو آهي. فرمايو ٻه نظرون هڪڙو ائين نهاري ٻيو مرڪي کلي نهاري. منهنجا پيارا دوستو اها مرڪ واري جيڪا نظر آ ڪچهري آ ان جي بدلي الله جي حبيب فرمايو خدا مقبول حج جو ثواب ڏيندو آهي. مقبول حج جو ثواب. هڪڙو اصحابي پورو ٿي ويندو. عرض ڪئي، سهڻا! اسان جا ماء پيء ته گذاري ويا. اهو ثواب پهرين خبر هجي ها ته ڏاڍا ديدار ڪيو ها، ٽيم ڪڍيو ها. منهنجي حبيب فرمايو، جي گذاري ويا آهن ته به خير آ. من زار قبر ابويه او احدهما في ڪل جمعة غفر له وڪتب برا. مان توهان کي ڏس ٿو ڏيان، جمعي واري ڏهاڙي ماء پيء جي قبر جي وڃي زيارت ڪيو، ديدار ڪيو، قل پڙهو، ياسين پڙهو، ختمون پڙهو، صلاتون پڙهو، صرف تون وڃي نظر وجهندين خدا تنهنجا گناهه معاف ڪندو ۽ توکي جنت جي خوشخبري ملندي. سبحان الله. سائين فرمايو هي جمعي جو ثواب پر جي شخص سومر واري ڏينهن پنهنجي ماء پيء جي قبر جي زيارت ڪئي خدا ائين لکندو آهي ته هن ماء پيء جا حق ئي ادا ڪري ڇڏيا. سبحان الله. ماء پيء جو ادب ڪيو، فرمانبرداري ڪيو. هن دستگير جي پوڙهي مريد. سڏ ڪيو ته 11 پٽ نڪري آيا، جي بابا جي، جي بابا جي. ڀٽائي صاحب فرمايو ته ڀلي مرڪن مائرو سڄو سال هل محشر جي ميدان ۾، انهن ڏهوڻو ڏاج ملن، او ٻين ويچارين اجاڳا جايا پيا. سبحان الله. 11 پٽ ميدان ۾ نڪري آيا. سائين فرمايو، ڪهڙي ڏانهن وڃو؟ ليٽندا ويا، سمهندا ويا، پر شينهن به جهڙڪ جهڙڪ ٿڙو آيو. 11 پٽ ويا. شينهن کان دستگير بادشاهه پڇيو، اڃا ضرورت آهي؟ اندر کي ڳولي. چي ڪراڙا! اڃا هن جو ڍو ڪونه ٿيو آهي. چي سائين مان ڀلا پنهنجي پوڙهيء کي ٿو گهرايان. پوڙهي نڪري آئي، فرمانبردار، اها به قربان ٿي وئي. سائين فرمايو، شينهن اڃا؟ چي هو سائين ضرورت آ، هاڻي آخري امتحان ته هيو ئي هو ڪراڙو. سائين فرمايو، اڃا به هن کي ڍؤ نه ٿيو آهي. چي سائين مان حاضر آهيان، پر منهنجو هڪڙو شرط آ. پيران پير سائين فرمايو، جڏهن پٽ پئي ويا توکي شرط ياد ڪونه آيا، گهر واري وئي توکي شرط ياد ڪونه آيا، هاڻي جڏهن تنهنجو وارو آيو آ ته توکي شرط ياد آيا. قبلا! بچڻ بچائڻ جو شوق ڪونهي ڪو، سهڻا مان ايندو هوس بغداد، جمعو بغداد شريف پڙهندو آهيان، گهٽ ماڻهن جا هوندا آهن، ملاقات ڪانه ٿيندي آ، توهان جو صحيح ديدار ڪونه ٿيندو آ، پوء دل گهريو ته دعوت ڪري ڳوٺ سائينء کي گهرايان، پوء نقل ڪائي هوندي، ڪچهري به ڪندس، سائينء سان سائينء جو ديدار به ڪندس، پر اي قسمت ڏينهن ڏيکاريان ته هاڻي اهو ٿو عرض رکان ته ٻين سڀني کي شينهن مٿي کان کاڌو آ، مون کي پيرن کان کائي. سائين فرمايو ڳالهه ساڳي. عرض ڪرڻ لڳو سهڻا چاهيان ٿو ته سڪايل تنهنجو مريد آهيان، مون کي پيرن کان شينهن کائي، جيستائين مٿو ٻاهر هوندو تيستائين ته تنهنجو ديدار ويٺو ڪيان. سبحان الله. عشق جي درياء ۾ ٻيڙو هلائي ڪير ڪير پير ڪامل کان سوا لهرون لنگهائي ڪير ڪير. سائين جو ٺيڪ آهي. پيرن کان شينهن کائڻ شروع ڪيو، اکيون جيستائين ٻاهر هيون، نه دانهن آهي نه رڙ ڪوڪ آ. منهنجا پيارا نه سڏڪو آ، نه چرڻ ڦرڻ آ. اکيون جو سائينء جي چهري ۾ روڪي رکيئي ته اک ڇڪجي به نه پئي. مرشد جي ديدار ۾. سائين سلطان باهو ٿو فرمائي ته جي چشما هووي ڪنهن ۾ مرشد ويٺل رجيان. لولو the مٽ. لک لک چشما هڪ ڀولو هڪ ڪجان. اتنا ڏٺيا مينون صبر نه آوي هور ڪٿي ور ڀڄان. مرشد دا ديدار لڳا هو مينون لک ڪروڙا ڀڄان. سائين پڇو فقير ڏي خبر ڪهڙو حال آ؟ اک چڳي ئي ڪونه ٿو ته سائين سڪل سرمست ڳالهايو. عرض ٿو ڪري اکيان لالا وڃ بيوس لڳيان. اکيان لالا وڃ بيوس لڳيان. هاء لڳيان سهڻا تيڏي نال. اکيان لالا وڃ بيوس لڳيان. ان اکيان دا ملڙا مهانگا سائين تو لئي به ڪامل مان سرتيان. رتيان مولا رام بي بس لڳيان. ان اکيان دا طب ہے ندارو. ان اکيان دا طب ہے ندارو. او پتيان بد بد ۾ ٿڪيان. پتيان بد بد ۾ ٿڪيان. ٿڪيان مولا رام بيوس لڳيان. سائين سچل هن اکيان the هي چال عجب. سائين سچل هن اکيان the هي چال عجب. هن ويلا رمضان چ رکيان. رکيان مولا لا وڃ بيوس لڳيان. هي لڳيان سهڻا تيڏي نال. اکيان مولا لا وڃ بيوس لڳيان. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو، جڏهن پيرن جي پير بادشاهه پير اهو رنگ ڏٺو مريد جي محبت جو، فرمايو شينهن اهڙا مريد ضايع ڪونه ڪبا. هي ڪم جا ماڻهو آهن، صرف کائي ڄاڻي ٿو يا ڪڍي به ڄاڻي ٿو. شينهن ڦوڪارو هيو، 11 پٽ ڪراڙي ڪراڙو سڀ ٻاهر. ڍٽ ماڻهن جا بيٺا ها، جيڪي پيرن جي پير کي ڏسڻ آيا ها. اهي انهن کي ڏسي هن ڪراڙي چيو ته منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ. در ٿورو مگر دستگير. پيرن جو پير، بادشاهه پير رحمت الله عليه. سائين قبلا بادشاهه سائين سيد عبدالرحمان شاهه جي فرمائش بغداد شريف ۾ سائين پڙهندو هو ته مدرسي جي مٿي ڪوٺي هئي، ڪمرو اهو غوث پاڪ جي حوالي هو، ان ۾ رهندا ها ته وري پٺئين پاسي غير مسلمانن جو مندر هو، مندر. بغداد شريف جا جيڪي غير مسلمان هئا، انهن ۾ هڪڙو رواج هو. ڪهڙو؟ ته جڏهن به ڪنهن ڇوڪري جي شادي ڪندا ها، پوء شادي ٿي ويندي، ان کان پوء هڪڙي پليٽ ۾ لڏو، ڪا به مٺائي رکي ڏيندا ها ته وڃ بت خاني ۾ وڃي بتن کي پيش ڪري. پوء جيڪي شهر جون ڇوڪريون هوشيار هوشيار پيل هيون، انهن کي خبر هئي ته اسان وارا بت کائيندا ڪونه، پر پاڻ جي لاء ان ۾ سٺائي سمجهندا ها، پنهنجي لاء هڪڙي قسم جي برڪت سمجهندا ها، فائدو سمجهندا ها. ڇوڪريون کڻي وينديون، وري مٺائي واپس وٺي اينديون، وري اهي سڀني کي ڪلهو ڪلهو ڏيندا، سڀ کائو. جي پاڻ زمزم جو پاڻي آڻيندا آهيون، پوء سڀني کي ڍڪ ڍڪ ڪري ورهائي ڏيندا آهيون، کجور کي داڻو ڏيندا آهيون، ائين هو به ان کي وري پنهنجي لاء فائديمند سمجهندا، بد نيت هن جي. پر هڪڙي ٻاراڙي جي ڇوڪري پرڻجي آئي. ٻاراڻي. عموماً ٿيندو آهي شهر جي ڇوڪري ٻاراڻي ۾ ايندو آهي، ٻاراڻي جي شهر ۾ ايندو آهي. ٿيندو آهي. ٻاراڻي جي ڇوڪري پر ان کي شهر جي قانونن دستورن جي خبر ڪانهي. شادي ٿي آئي. هن نئين ڇوڪري کي مٺائي پليٽ ۾ رکي ڏنو، وڃ بتن کي پيش ڪر. ۽ هن سوچيو ته هي شايد مٺائي بت کائيندا. پوء جي بت کائي ويو ته سمجهه آئون چڱي گهراڻي جي آهيان، چڱي آهيان، عزت واري آهيان. پر جي نه کاڌئون ته سمجهه مون ۾ ڪو عيب آهي، جنهن جي ڪري بت نٿا کائين. پاڻ بتخاني ۾ آئي، هاڻي بتن کي چئي ٿي، بتؤ کائو، وڏي بت جي اڳيان ان کي به ڏسو. جڏهن ڪنهن بت مٺائي نه کاڌي ته هن کي پنهنجي مائٽن جي، پنهنجي عزت جو فڪر لاحق ٿيو. عيب جوئي ڪندا، طعنا ڏيندا ته روئڻ ويئي. رني بادشاهه پير آواز ڪيو. پاڻ دريء مان نهاريو ته هڪڙي نياڻي آ، جنهن جي هٿ ۾ پليٽ آ، لڏون رکيا آهن. بت کي پئي چوي بت کاء، پر بت نٿو کائي. او منهنجا پيارا مسلمان ڀاء، حضرت پيران پير دستگير فرمايو، بت اسان مسلمانن ۾ قرآن کان پوء ٻي عزت ٻيو درجو اسان نياڻي کي ڏيندا آهيون. قرآن ايندو آ ته فيصلا ٿي ويندا آهن. نياڻي ايندي آ ته خون معاف ٿي ويندا آهن. وڏا وڏا فيصلا مڪجي ويندا آهن. هي نياڻي تو وٽ آئي آ منٿون پئي ڪري مٺائي جي لاء نٿو کائين. قدر ڪر نياڻي جو، نٿو کائين ته پوء مان لهان هيٺ توکي کارايان. ته بس رڳو وات کلو مس ڇوڪري پليٽ منجهه. لڏو ويا. هاڻي خوش ٿيندي واپس آئي. پنهنجي سارڪن ۾ آئي ته وري منهنجا پيارا ڳالهه هي ٻي ٿي وئي. هنن چيو لڏو ڪيڏانهن ويا؟ کائي ويو بت. چيو وڃ ري. ڪوڙ جو ته ٻيڙو ڪونهي. بتن ڪڏهن کاڌي مٺائي؟ پٿرن جا اهي بکي گهر جي نياڻي ڪڏهن مٺائي ڏٺئي ڪونه. جهنگ جي چوري پاڻ کائي ڪنڊائي ٿو هاڻي وري چوي پئي ته بت کائي. شور شرابو ٿيو. پوء ڪٿي وري ڪي ماڻهو ته وري مرندي تي تيل وجهندا ڪک ڪٿي اڃا لڳي. ڪي وري اهڙا هوندا آهن جو ان باهه کي ساڙيندا. مسئلي کي حل ڪندا. ڪجهه ماڻهو سلجهڻا ها، انهن چيو، بحث نه ڪيو، خانداني لڙڪي آ، گهٽ وڌ نه ڳالهايوس. باقي جي چوي ٿي ته ڪهڙو بتخانو پري آ، وجهو لڏون وري پليٽ ۾ هلو، پنهنجي اڳيان کارائي ڏيکاريو. نياڻي کي پليٽ ۾ لڏون مٺائي رکي ڏنو. هاڻي ڇوڪري اڳ ۾ آ. هي سڀ ماڻهو ڳوٺ جا گڏ آهن پاڙي جا. جنهن وقت ۾ بت خاني جي اندر آئي، وڏي بت کي ٿي چوي، بت کاء، بت کاء، بت نٿو کائي. او بت جيئن پهرين کاڌي هئي، منهنجي عزت جو مسئلو آ. مون ته ڇا سوچيو، وري ٿي ڇا ويو آ. بت کاء، بت کاء، بت نٿو کائي. تڏهن ڪمري واري دريء ڏانهن نهاري چوڻ لڳي، پير منهنجا بادشاهه، اچ دينوني جليل، لاڏلا درگاهه جا، خاوند جا خليل، حسيني هيرو آهيان، واهر ٿيم وسيل، داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل، ذلت ڪيو ذليل، رس بادشاهه بغداد جا. پيرا مرشد مدد ڪر، دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو، تون حسني حسيني هادي، اڄ بادشاهه بغدادي، ڪر ڪا مهار مريد ڏي. پڇو ايڏا ڇو ڏئي نهاري؟ ڪنهن کي به سڏ ڪري، چي هتان مسلمانن جو پيران پير دستگير رحمت الله عليه آواز ڏنو، پوء بت مٺائي کاڌي. مان دستگير کي پئي سڏيان، الائي ايڏي دير لاهيندو ته ڪونه آ. مان غوث پاڪ کي سڏ ٿي ڪيان، جيئن پهرين تو مدد ڪئي، تيئن هاڻي به مدد فرماء. روئي ٿي ته بادشاهه پير دري کولي ڏٺائين، وري ڇوڪري مٺائي کڻي آئي آ، ٺٽ ماڻهن جا بيٺا آهن. او بت، نياڻي وري آئي آ، توکي مٺائي کارائڻ. منهن کول، وات کول، مٺائي کاء، نه ته مان دستگير ٿو لهان. اڳي مس پليٽ بچي، هاڻي ڇوڪري جو مس هٿ بچو، پليٽ، لڏون سڀ ڪجهه کائي هڙپ ٿي ويا. پوء ماڻهن چيو، هي اسان واري ڇوڪري جو ڪمال ناهي، هي ته بادشاهه پير جو ڪمال آ. سڀ چوڻ لڳا، ڪلمو پڙهڻ لڳا ۽ چوڻ لڳا ته، بي طالب منهنجو مرشد تون آن، دنيا جا رهبر، دنيا جا رهبر، دم دستگير، طالب منهنجو مرشد تون آن. قسم خدا جو قيامت تائين قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب منهنجو مرشد تون ٻڍڙيء جي ڄڃ پاڻي اگهوڙي اٺ به هڪڙو پاڻ به پوڙهي مسڪين مائي مشڪل ۾ آئي واهر ٿي ان آهين تون وير طالب منهنجو مرشد تون آن يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ رزق ۾ برڪت تن جي ڪئي آ پرها پنهنجو هن کي پورو ۽ ڏي ٿيندا ڇو نه وير طالب منهنجو مرشد تون آن دشمن جيڪي تو ڏينهن جا عبدالقادر جيلانيء جا دل دان ڇو ٿا ڪين مليو دل دان ڇو ٿا کين مليو ڇا جيئري پاتو زيور زنجير جيئري پاتو زيور زنجير طالب منهنجو مرشد. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره غوثيه. پيارا مسلمان ڀائرو! فرمائشون دوستن لکيون آهن، ان جي جاء تي مون ٻيا شعر پڙهيا آهن. وري ڪنهن واندڪائي واري مهيني ۾ يا معراج ۾ رکنداسين پروگرام يا مهينو مصروف. دوستو! الله سائين منهنجو چوڻ قبول فرمائي، نماز پڙهو، مائٽن جو ادب ڪيو، حلال روزي کائو. منهنجا پيارا دوستو! برن ڪمن کان. برن نشن کان پاڻ کي بچايو. زندگي جو ڀروسو ڪونهي. ادا موت مٿي تي بيٺو آ. وجائي صاحب ٿو فرمائي جاڳ روماڻي ستيء سور پرايا. جاڳ روماڻي ستيء سور پرايا. ستيء سور پرايا. الله تعالي سڄڻ رنجايا. جاڳ روماڻي ستيء سور پرايا. ادا سائين اسان جو ٻيڙو پيارو آهي. ادا سائين اسان جو ٻيڙو پيارو آهي. کڻ سمر ڪوساري، کڻ سمر ڪوساري، به پاڻي آهي. ادا پاڻي آهي. ادا سائين اسان جو ٻيڙو پيارو آهي. سائين جي فرمائش آ، مون تي به مهرباني، مون تي به مهرباني، سائين صدقو سان ڪري وڃ، مان لاء منهنجي دعا ڪري وڃ، مون تي به مهرباني. آيا طبيب ڪافي، پر پوء به نه ڏني معافي. تون حبيب سوڀي در تي دعا ڪري وڃ، مون تي به مهرباني. ادا لنگر تيار آ، يارهين ڇڏجو، صرف ڏهه 15 منٽ، زياده ٽيم ڪونه وٺبو. اسان سائين مولانا مير حسن رحيمي کي گهرايون ٿا، هو ڏهه 15 منٽ 12 به ڳالهائيندو، ان کان پوء دعاء خير ٿيندي. الله سائين اوهان کي ثابت قدم رکي دين تي، خدا پاڪ اوهان جا ٻيڙا پار ڪري. الله سائين اسان جي ملڪ دنيا مان ڪورونا وائرس جو چڪر ختم فرمائي. خدا پاڪ اوهان جي جان مال ايمان جي حفاظت فرمائي. بادشاھ پير جي صدقي الله سائين ڳوٺ حاجي سڪي سي هميشه آباد ۽ شاد رکي.